اے ایہا کرسی ہے۔ ہاں، او کر گھنساں۔ ہاں ہاں، میں تے فضل رب لنڈ سئیں سارے کٹھے موجود ہن۔ میں زیادہ ڳالھ نہیں کریندا، میں فضل رب کوں آکھساں، او آپ الاوے۔ اے تساں سئیں اڄ اکھیں تے پٹی ٻدھ گھدی ہے، تقریباً 2.5، 3 گھنٹے تھی ڳئے تساں، اندھارے دی کیفیت ہے۔ کیا تساں محسوس کریندے پئے ہو؟ پہلے ݙسو، اے پٹی ٻدھی کیوں ہے؟ ہاں یار، پٹی تو میں کو سچیندا ودا ہاں کافی ݙینہہ کنے کہ ہر ویلے جو اتنا اکھیں دے اڳوں شئیں ہن تے ݙسدیاں پئن، تے اکھیں ہونجے وی نہیں ݙسدیاں پیاں، ݙسدیاں وی پئن۔ تے میرا روح ہا کوئی ایکوں ݙیکھوں کہ اگر اکھیں کجھ لحظے کیتے کائنی تاں ول تہاݙی ݙیکھݨ دی، سمجھݨ دی، محسوس کرݨ دی، تہاݙے اندر یا جسم وچ ٻیاں چیزاں کیا تبدیلی، مطلب، کو آندی ہے یا کوئی ہکو سماں ہوندے سارا کجھ۔ بس اپݨے آپ کوں ݙیکھݨ کیتے، اپݨا روح رہاوݨ کیتے ٻدھی سے۔ اچھا، ویسے ہک قدرت تہاکوں چیزاں ݙیندی ہے، ہک پورا جیا جون ہے، تہاݙا اپݨا جسم ہے، اوندے مختلف اعضاء ہن۔ عام طور تے ہک نارمل بندہ انہیں اعضاء دا جیڑھا استعمال کریندے، او شاید اوکوں اتنا احساس نہیں ہوندا۔ تساں اے تجربہ اکھیں دے، مطلب، ایں تجربے وچ جیڑھا گزردے پئے ہو، ایں تہاکوں شانت کیتے، تہاکوں ہولا کیتے، تہاݙا جسم the reaction کیا ہے، ایندے بارے تھوڑا جیہاں ساکوں ݙسو۔ ہاں، ݙو ترے شئیں پلے پئن ہلکیاں ہلکیاں میرے، پلے پووݨ سمجھ مطلب ہے۔ ہک تاں میں اے جیڑھی خاموشی ہے کہ اوندی کتنی ڈیپتھ ہے، او گہرائی کتنی ہے، اگر میں اے تجربہ نہ کریندا تاں کم از کم میں خاموشی دی اوں گہرائی تک کݙہیں وی واقف نہ تھی سڳاں ہا، جیڑھا میں اے اکھیں بند کرݨ دے بعد خاموشی دی گہرائی کنے میݙی جیڑھی واقفیت بݨی ہے، او اوکوں ٻہوں عجب ہے، ٻہوں ظالم ہے، ٻہوں مزے دی وی ہے۔ تے ݙوجھا ݙیکھݨ اکھیں کھلے نال، مطلب، ہک تہاݙے میکوں جیڑھا ہݨ فیلنگز بݨین یا محسوس تھئے، مطلب، جسم دے ٻئے ڈھیر ساریاں حصاں، عوامل، انہیں اڳے کنے تیز کم شروع کر ݙتے۔ اچھا۔ تے او اکھیں نال پاسیبل کائنا ہئی۔ میں کنے تے نہیں تھیا ایں ساری عمر دے وچ، جیڑھا اڄ تھیندا پئے۔ مطلب ہے کہ خوشبو، بو دی حس ٻہوں اڄ وکھری ہے بالکل۔ تے ݙوجھا اے ٹچ والا جیڑھا ہے نا، او کوئی عجب کہانی بݨی ہے اکھیں متوں۔ مطلب تہاݙی ڈھیر ہر شے او کوئی ٹچ دے وچ شفٹ تھی ڳئی ہے۔ اے نفیس ہے، اے مطلب ہے کوئی خوبصورتی وی کوئی تہاݙی شاید اکھیں نہ ہوون تو ٹچ نال جڑ ویندی ہے۔ او سُݨہپ، نفاست، کھردرا پن، مطلب اے حالی تاں ہک پہر تھئے، 2.5، 3 گھنٹے تھیندے پئے۔ صحیح۔ تھوڑا 24 گھنٹے ݙیہدے ہیں مزید کیا کیا چیزاں کھلدین یا اے تجربہ کیڑھی طرح دا رہندے۔ اے ݙو چار ڳالھیں جیڑھا ہے ایں ٹائم which, ایں ویلے وچ ہتھیں لڳے۔ اچھا، اے جیڑھا تساں ایں ٹائپ دے کم کریندے ہو، ہک ظاہر ہے ہک سماج ہے، اوندے مروجہ اصول ہن، او اپݨی اکھ نال چیزاں کوں ݙیہدے، ورتیندے، گھر بار، رشتے، سنگت، ساریاں چیزاں ٻہوں اہم ہوندین۔ اینجھاں چیزاں کرݨ ویلے تہاکوں انہیں ساریں دی طرفوں کوئی مزاحمت، کوئی مسئلے، کوئی ایں ٹائپ دی سامݨا کرݨا پئے ڳئے؟ جیویں تساں پیریں ننگے 44 ݙینہہ ودے رہ ڳئے ہو، تو ہݨ وت اکھیں تے پٹی ٻدھ گھدی وے، اے سارا پریشر کیویں برداشت کر سڳدے ہو تساں؟ بس او میں پریشر گھندا نہیں سی، پریشر تے کافی ہوندے۔ او لوگ عجیب و غریب تبصرے، فقرے، معنی، گھر والے دا پریشان تھیوݨ۔ تے جیلے تساں کرݨا ہوندے اپݨا کوئی سیلف ایکسپیرینس، یا تہاکوں لڳدے کہ اے کم تہاݙے کیتے کوئی ضروری ہے، اوں ویلے میں انہیں سارے چیزیں کوں چا تے او میرے کیتے بے معنی تھی ویندے۔ میں کݙہیں نہیں لفٹ کرائی۔ اچھا۔ ہاں، میں بے معنی ہوندے میرے کیتے۔ او جو سوچیندا پئے اوندا معاملہ ہے، میں جو کرݨ چاہنا، جو سکھݨ چاہنا، اے میری آزادی ہے۔ صحیح۔ اچھا، اے میں ݙٹھے، محسوس کیتے، تساں اکھیں، میں وی تہاݙے کٹھے ہاں، اکھیں بند کرݨ دے بعد تساں ہک، میں ݙیہدا ٻیٹھاں، تساں بالکل ملوک جیئں، ایویں ڈاؤن ٹو ارتھ، ایویں مطلب موسیقی اینجھی سݨݨ جیڑھی ساری شاعری اپݨے اندر دے ڄاݨݨ دے بارے ہے۔ میرا کوں سݨے، تساں بھڄن سݨن، تساں کبیر کوں سݨے، تساں فرید کوں سݨے۔ اے اڄ کوئی خاص کیفیت اکھیں ٻدھݨ دے بعد طاری تھئی ہے یا اے کیا رولا کیا ہے؟ ہاں، جیلے ہک شے تاں تھیندے نا، کشا تہاݙے اوڈھر تھیندی ہے، ہاں۔ تاں کشا تہاݙے اتے کھلدی وی ہے نا، ظاہر وی تاں تھیندی ہے نا۔ ہاں۔ اے انتر یاترا لفظ پتے نئیں کیتے ٹھیک راہسی، نہ ٹھیک راہسی، اے نہیں پتہ۔ بہرحال، اے کوئی اپݨی اندر دا کوئی روح دا شئیں، مطلب ہے کہ او کوئی ڈسپلے تے آندیاں پئن۔ ہاں۔ او کوئی کھلدیاں پئن تے انہیں دے کوئی ݙیکھݨ دی اپݨی ہک وکھری چس ہے۔ روزمرہ دیاں چیزاں جیڑھیاں اکھیں ݙیہدیاں ہن تے انہیں کوں پچھوں سٹی کھڑیاں ہن۔ ہاں۔ او جیلے ہٹن اڳوں، تاں او پچھلیاں چیزاں جیڑھیاں، مطلب ہے، من وچ تہاݙے روح کوں لبھیندن، جیڑھی کوئی کہیں اس لذت آلی کیفیت تے تساں راہندے ہو، او ولا تہاکوں اتھاں گھن آئی۔ اچھا، اکھیں نال تساں ݙیہدے ہو، اے ساوا رنگ ہے، اے نیلا آسمان ہے، اے تارے ہن، اے ملوٹا رنگ ہے، اے کینجھا ہے۔ ہݨ تہاݙے ڈیپ قسم دا ظاہر ادھارا ہے، تساں بالکل کشے نہیں ݙیہہ سڳدے۔ او رنگ تہاݙی امیجینیشن اچ کوئی مزید وکھرے تھئے کھڑن یا او اوویں اوکوں ݙیہدے ٻیٹھے ہو، جیویں تساں ہک عام اکھیں نال چیز کوں ݙیہدے ہو؟ نہ، نہ، او بالکل بدل ڳئے۔ اچھا۔ رنگ ٻہوں گہرے تھی ڳئے۔ اچھا۔ مطلب اے کہ رنگ اڳے کنے زیادہ نمایاں تھی ڳئے۔ ہاں۔ اور اڳے کنے زیادہ خوبصورت تھی ڳئے۔ ہاں۔ اے رنگ مزید کھلین۔ ہاں۔ اچھا، تے اے جیڑھی ہݨ فیلنگز ہے، ڈیپتھ ہے، یا اے اپݨے آپ دا ورتاوݨ ہے، اصل اچ تساں اے ایکسپیرینسز کر کے اپݨے آپ کوں کوئی لوکاں واسطے اے کوئی کرݨ چاہندے ہو، یا تہاݙا کوئی بالکل انتہائی قسم دا ذاتی اپݨا کوئی دھور ہے یا چس ہے یا کوئی تجربہ ہے، کیا ہے؟ اصل تاں میرا مطلب ذاتی ہی ہے۔ ہاں۔ لیکن ݙوجھا اے وی ہے کہ مروجہ ایں قسم دے جیڑھے لوگیں دے اتے پابندیاں ہن، لوگ کجھ کرݨ چاہندن تاں اوں سماجی پریشر دے نتیجے اچ نہیں کریندے، تاں انہیں کوئی کر ݙکھالݨ دی کوئی ہے صحیح ڳالھ۔ صحیح۔ کہ جو تہاݙا من کریندے کم از کم جیندے نال کوئی لوگیں دا، جہان دا، جیا جون دا کوئی نقصان کائنی۔ ہاں۔ اوندے نال اوکوں کوئی نقصان نہیں تھیندا، تاں وت کم از کم اتنی آزادی تاں آپ کوں ݙیو کہ جو من آہدا پئے او کر چھوڑو۔ واہ، واہ، شکریہ سئیں، شکریہ۔